بسم اللہ الرحمن الرحیم مبین بھائی پاکستان نو بنے نو تقریباً 77 سال ہو چکے نے جی لیکن بد قسمتی اے ہے کہ غریباں نو حقوق نہیں مل سکے سو بھی حقوق تے بڑی دور دی گل کار دے کے سڑک نہیں مل سکی ہیں سڑک دے تسی دیکھ لو کہ کھالا وا بچہ اللہ معاف کرے تھو گرے تے اودی جان زندگی دے موت دے خطرے وچ پے سکے کار ایڈا بڑا کار ہے لیکن پانی نہ آ دروازے تے دھیان ہے بالکل ہی ٹٹیا ہویا وا اندر نو آو تاکہ میں دروازہ پکڑ کے رکھاں اج دا جڑا اپنا واٹر پروجیکٹ ہے اس جگہ تے لگ رہا ہے جی پلمبر بھائی پہنچ چکے نے اور اکو ہی کار دے اندر کمرہ نہ کوئی برانڈا نہ کوئی واش روم نہ کوئی نلکا تے باہر ہی دیکھ لو چلے دا انتظام اسی طریقے دے نال بالکل ہی سادہ چیز ہے دیکھو اٹاں بھی بالکل ہی نا جس طرح مٹی دی یعنی کہ بنا کے چنیاں ہوئی ہیں اور یقینا بہت زیادہ اصرار سی اس فیملی دا اج اللہ پاک نے انہاں دا اصرار ماشاءاللہ پورا کرتا ہے جی ایک دفعہ مکمل ہوئے زیپی پھر خوش نصیباں واسطے او مومن مومنات واسطے دعائیں خیر کر دیں انشاءاللہ لو جی مبین بھائی اج دا الحمدللہ واٹر پروجیکٹ محمد حسیب بھائی دی طرفوں اس فیملی واسطے مکمل ہو گیا ماشاءاللہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا انسان کسے نو معمولی جی بھی خوشخبری یا خوشحالی دیندا نا جی ایویں معمولی جی اے تا ماشاءاللہ بہت بڑی خوشحالی کی جے پے خوشی خوشحال کہ یعنی کہ خوشخبری کیا پیسے نہیں دی یعنی کہ سمجھ لو کہ خوش ہو کے ہی کسے نو ملنا نا اے بھی خوشخبری ہے سبحان اللہ اسلام نہ کسے بندے نو مسلمان بھائی نو خوشحالی دیندا اللہ پاک 60 سال نفلی عبادت کرنے تو زیادہ اس کا نہیں سبحان اللہ زیادہ حسیب بھائی نے ماشاءاللہ کی خوشخبری سنائی ہے انہوں نے گھر دی پریشانی پانی دیو دور کر دی جی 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 سب تو اہم ضرور اور ساڈی باجی کنے خوش ہے جی خود ہی دسو گے باجی سب تو پہلے دسو کہ مکان چ تسی کتنی دیر تو رہ رہے ہو کافی دیر تو بھائی تے باجی اپنے پانی دا تسی کتنا سار دیو یعنی کہ اج دے دور دے وچ تے پانی گھر دی اہم ضرورت ہے بھائی دوسرا اسی پانی لینے آ کدی گوانڈی انہاں دے لے لے کدی ادھروں لے لے کدی بھرن دیندے آ کدی نہیں بھرن دیندے صحیح تے باجی اپنے گھر کا تے نلکا نہیں سی ہے بھائی بس مجبوری ہے نا بس نہیں لگیا اللہ تعالی ساڈے پہ رحمت فرمائے تے تسی یہ دسو کہ سانو پلا کدوں کیا پانی دا کہ ساڈے گھر نلکا لا دے تقریبا مہینہ ہو گیا ڈیڑھ مہینہ ہو گیا کل کیا پرسوں کیا کدوں کیا آئی پرسوں کل کیا باجی کل کیسے تو بھول گئی اللہ پاک دی رحمت نال باجی ساڈا اصول آ کہ پورے پنڈ دے اندروں بستی دے اندروں آبادی دے اندروں جڑی سب تو اہم جگہ ضرورت ہے نا جی جی اتھے سب تو پہلا سی پانی دا حل کری جا تے بھائی ہن الحمدللہ گھر اللہ نے پانی دیتا ہن کتنی کی فراج خوشی ہوگی بہت خوشی ہے بھائی سن کتنی کی یعنی کہ ماشاءاللہ واہ ہوئی ہوگی الحمدللہ پھر الحمدللہ ایک کیڑی طرف لگایا گیا بابا بھائی محمد حسیب حسیب واسطے سے کتنی کا دعائیں نکل رہی ہیں بہت دعائیں دعائیں گے الحمدللہ آمین بہت عطا دے آمین آسی جی ایتھے ساری اللہ معاف کرے یعنی کہ اس ٹائم باہر آئی کھڑی ہے کسی بھی وقت اللہ معاف کرے گا نا اللہ معاف کرے تھے بیٹھنا نا جی بھائی بالکل ہی ادھو کتنا زیادہ پورے نو آئی ہوئی کھڑی ہے اور نال نے پھر دیوار دیکھ لو کہ وہ بھی برابر میں چاہیے جی اللہ تعالی رحمت فرمائے جی اور مبین بھائی آ جاؤ ایتھے کنا آ جائے ہن بھائی دعا بچے او دعا کریے حسیب بھائی واسطے اے میرے اللہ اج دا مکمل واٹر پروجیکٹ بھائی محمد حسیب دی طرف لگایا گا اپنی بارگاہ قبول منظور فرمائے آمین حسیب بھائی نو مولا صحت و سلامتی والی لمبی زندگی عطا فرمائے مولا بھائی محمد حسیب نو اپنے والدین دی اکھاں دی ٹھنڈک بنا مولا جو بھی انہاں دیاں پریشانیاں انہاں نو خوشیاں دے اندر بدل دے بالخصوص مولا حسیب بھائی دی والدہ محترمہ ماں جی طاہرہ خان اسے تو سلامتی والی لمبی زندگی عطا فرما مولا اپنے ماں جی نو اپنے بیٹے دی طرفوں بیٹیاں دی طرفوں اولاد دی طرفوں ہمیشہ خوشحالیاں عطا فرما اسے تو سلامتی والی لمبی زندگی عطا فرما اس فیملی دیاں بھی مولا تمام پریشانیاں دور فرما یہی واٹر پروجیکٹ ماں جی طاہرہ خان اور حسیب بھائی پوری فیملی واسطے صدقہ جاریہ بنا وصلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد و آلہ آمین.